جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور اساں اس ٹائم موجود ہاں جناب ملتان دے وچ سٹار لائٹ تھیٹر تے، اور ساڈے نال کوریوگرافر بادل سر نال موجود ہے۔ انہاں کولوں جاندے ہیں کہ ایں ٹائم تک ایہہ کتنے کو لڑکیاں کوں ڈانس سکھا چکے ہیں اور کتنا کو عرصہ تھی گیا انہاں کوں فیلڈ دے وچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام شاہ جی، کی حال ہے شاہ جی؟ ٹھیک ہو؟ جی، اللہ دا کرم، شکر تے الحمدللہ۔ شاہ جی، ماشاءاللہ بڑا اچھا، میں فیصل آباد بیسیکل رہن والا تے بہت مزہ آیا ملتان چ کم کرن لگے۔ کافی لڑکیاں شاگرد نیں میریاں اور 12، 13 فلماں چ کم کیتا۔ تہاڈی فلم چ میں کم کیتا اک شیر ملتان چ، ٹھیک ہے۔ اچھا، ایہہ ڈانس توں علاوہ وی کران کوئی کاروبار کیتا تساں؟ جی جی، میرا چھوٹا موٹا پینٹ دا کم ہے سر میرا۔ میں سمجھیا شاید تساں قلفیاں وچیندے۔ الحمدللہ مزدور آدمی ہے، بڑے سارے کم کیتے نیں۔ اچھا، ایں ٹائم سٹار لائٹ تے تساں کم کریندے پئے وے، کیسا لگدا پیا؟ سر، بہت اچھا لگ رہیا مینوں، بہت اچھا۔ اور سٹار لائٹ ویری گڈ۔ اور تہاڈے چینل نوں مینوں بڑی خوشی ہوئی ہے سر جی تہاڈے چینل چ، اور مینوں بہت مزہ آ رہیا تہاڈے چینل نوں اپلائی کرن دا۔ باقی ویری گڈ تھیٹر ہے۔ اچھا، ایں ٹائم تساں مطلب اتھاں کیندے نال ڈانس کریندے پئے وے؟ کیہڑی ایسی آرٹسٹ ہے؟ میں چاہت خان، میری شاگرد، میں انہاں نال کم کر رہیا، انہاں دا ساتھ دے رہیا۔ کم کی ہے، ساڈی بچی ہے، شاگرد ہے میری۔ چاہت؟ خان۔ چاہت خان۔ چاہت خان، ماشاءاللہ، کیسے ہیں پرنس؟ بہت اچھے ہیں، بہت ہی زیادہ اچھے ہیں۔ اچھا، بہت ہی زیادہ اچھے ہیں، یعنی اچھے ہیں۔ مطلب کہ تہاکوں کیسا لگدا پیا انہاں دے کولوں ڈانس سکھ کے؟ تساں کیا سمجھدے وے کہ اچھا ڈانس کریندے نیں؟ ہاں جی، ہاں جی، بہت اچھا ڈانس کردے نیں اور میں وی ایہدے کول سکھ رہی ہاں، ماشاءاللہ اچھے نیں۔ جی ناظرین، اچھے ڈانسر، اچھے فنکار، اچھے آرٹسٹ دی پہچان ایہہ ہوندی ہے کہ اوہ ہمیشہ جتھاں وی ویندا ہے، اچھائیاں چھوڑ کے ویندا ہے، ہمیشہ جتھاں ویندا ہے، محبتاں چھوڑ کے ویندا ہے۔ اچھا، پرنس، ایہہ دسیسیں کہ پچھلے ڈیہاڑیاں دے وچ کیونکہ لاک ڈاؤن the وجہ کر کے تھیٹر بند تھی گیا، بڑی ساری مشکلات آئی فنکاراں کوں، تاں ایہہ مشکلات دے وچ مطلب کیویں گزارا تھیا ہوسی؟ بس سر، کی دسیے، غریب بندے آں، ایہی کمان والا ہی ساڈا سسٹم ہی ہے فنکشناں دا، ڈانس دا، ٹھیک ہے۔ اور بہت کرونا نے بڑا حالات ڈاؤن کیتا ہے۔ ہر فنکار، ہر آرٹسٹ جتنے وی نیں، لاک ڈاؤن the وجہ نال تھیٹر بند ہو گئے، کاروبار بند ہو گئے، ہر چیز بند ہو گئی۔ ہن ماشاءاللہ ایں ٹائم تھیٹر کھلے ہن، کیا آکھسو تساں، مطلب حکومت کوں کوئی پیغام ڈیونا چاہسو؟ بالکل جی، بالکل، تھیٹر اس طرح کامیاب چلن دین تے بڑی گل ہے۔ فنکاراں ساڈے واسطے روزی کھل جائے گی بلکہ، ٹھیک ہے، اور پورے فنکاراں نوں حوصلہ افزائی ہوئے گی، ٹھیک ہے۔ ہر فنکار دی روزی تھیٹر تے لکھی ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں دسیا کہ اساں سٹار لائٹ تھیٹر تے موجود ہسے اور کافی سارے آرٹسٹاں دے نال اساں ملاقات کیتی۔ فنکار جیہڑا ہوندا ہے، اوہ اوں ٹائم زندہ ہوندا ہے جیں ٹائم اوندا روزگار لگا ہویا ہووے۔ بالکل۔ اور حکومت کوں چاہیدا ہے کہ کم سے کم جیہڑے ڈیلی ویجز والے فنکار ہن، انہاں واسطے ایسے مواقع ہونے چاہیدے نیں، کم ہونا چاہیدا ہے۔ اور آرٹ کونسل ملتان دے وچ وی مطلب ڈرامے ہونے چاہیدے نیں، مختلف شوز ہونے چاہیدے نیں، تاکہ جیہڑے روز ڈیلی بیسس والے فنکار ہن، اگر اوہ زندہ رہسن تے ساڈا فن زندہ رہسی، کیونکہ جیہڑا وڈا آرٹسٹ ہے، اوہ تے اگر مہینہ گھر وی بہہ رہسی تے اوندا گزارا تھی سکدا ہے، لیکن چھوٹے فنکار واسطے، کیونکہ انہیں اپنے گھر the system چلاونا ہوندا ہے، مکان کرایہ دا ہے، باقی ڈھیر سارے مسائل ہوندے نیں۔ اور حکومت بالا کوں، عثمان بزدار صاحب کوں اور عمران خان صاحب کوں میری گزارش ہے کہ چھوٹے فنکاراں واسطے، خاص طور تے سرائیکی وسیب دے فنکار ہر دور دے وچ پریشان رہن۔ ایں ٹائم ساڈے اس خطے دے وچ سنگر بہت زیادہ پریشان ہن، ایویں ہی آرٹسٹ جیہڑے سٹیج اور ٹی وی دے نال جنہاں دا واسطہ ہے، اوہ وی بہت زیادہ پریشان رہن۔ اور میں گزارش کریساں حکومت بالا کوں اور اعلیٰ حکام کوں کہ تاکہ جیہڑے چھوٹے فنکار ہن، انہاں واسطے کوئی بہتری دا فیصلہ کیتا ونجے، کوئی اچھے پیکج دتے ونجے اور کم سے کم حکومت دی طرفوں وی انہاں دی امداد کیتی ونجے۔ ناظرین، ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اپنے میزبان رضوان حسین کوں دیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔